ملیت کریم، سر ماں ہاکاں کپتگ و فکرا چہ سرداری نشو۔ اے شعر ءِ وانگ ءِ منی مقصد اش انت کہ یکے تو مرچی کریم دشتی ءِ سال روچ انت و کریم دشتی علی عیسیٰ ءِ سکیں دوستیں مردمے بیتا۔ تو یقیناً مروچی یکے ما کریم دشتی ءَ یاد کنیں و کریم دشتی مارا ہم یاد کنگا بی کہ ما پہ علی عیسیٰ ءِ شرف ءَ اے دیوان داشتا۔ علی عیسیٰ بلوچی ءِ یک کردارے، یک انچیں کردارے کہ آئی ءَ وتی زندگی پہ بلوچی زبان و ادب و لبزانک ءِ دیمروی ءَ گوازینتا و بلوچی ءِ کراچی ءَ لیاری ءَ کہ بلوچی ءِ تاریخ نبشتہ کنگ اگاں بہ بی، گڑا علی دوست ءِ کہ ہما کار آں، ہما کہ کرد آں، آ گوں جوانیں لبزاں نبشتہ کنگ باں۔ ما یبرے دیوان ءِ کہ ہما پاگواجہ ایں، آئی ءِ رضا ءَ و شمئے درستاں ما شمارا وش اتک کناں۔ و ما اے دیوان ءَ نشتگیں مردم، علی عیسیٰ ءِ کہ مرچی عزت و شرف دئیگا نشتگیں، ما اے واسطہ نشتگیں کہ علی عیسیٰ ءَ تو بچارے، پورو ظاہر ءَ آئی ءِ کہ ہما کار آں، آ چو تچکیں رنگی ءَ ظاہریں کار نہ آں۔ اشی وجہ اش انت کہ علی عیسیٰ یک انچیں شخصیتے کہ وتی شخصیت ءَ را وتی پروموٹ، سیلف پروموشن یا وتی دیم آرگ ءِ کوشش نہ کن۔ منا وہدے کہ واجہ رسول بخش ءَ فون کتگ کہ علی عیسیٰ ءِ سرا گپ جنگی ایں، گڑا ما حیران بیتاں کہ ما چی گپ بجناں۔ او یک مردمی وت گپ نہ جاں، وت ہچ نہ کن، بس صرف کار کن۔ او آئی بارو من نی چی گپ بجناں۔ بلے ما کہ وہدے آئی کارانی سرا چمشانکے دئیں، سید ہاشمی اکیڈمی اڈ کنگا بگر داں سید گنج ءِ رد و بند دئیگا، گڑا اے ہنچیں کاراں کہ بگندے اے یک مردمی کار نہ آں، اے کستیں یک ادارہ کاراں، ادارہ جاتی کاراں۔ ما کہ بلوچی لٹریچر ءَ یا بلوچی لبزانک ءِ سرا چمشانکے دئیں، گڑا انچو درا کئیتیں کہ بلوچی لٹریچر ءِ دو مزنیں المیہ آں۔ یک المیہ ایشیں کہ مئے کرا ہما مردم کہ کمکے کار کناں، کار کم کناں، پیش گیشتر داراں۔ او دومی المیہ مئے کرا ایشیں کہ ما ادارہ جاتی صورتا، یک ادارہ ءِ صورتا ہچبر کار کنگ ءِ کوشش نہ کنیں۔ ما کوشش کنیں کہ ما انڈیویجولی کار بکنیں، کم و کار بکنیں و باز نام بلوٹ بکٹیں۔ بلے ما وہدے کہ علی عیسیٰ ءِ شخصیت ءَ چاریں، آئی ءِ کردار ءَ چاریں، آئی ءِ کار ءَ چاریں، آ باز کار کن، بلے ہچ نہ گوشی۔ آئی ءِ بازیں کار، آئی ءِ چیز کار ءِ صورت ءَ مئے دیما ہاں۔ مثلاً تو اگاں جست بکنے کہ علی عیسیٰ ءَ چچو افسانہ لکھتا، گڑا ما گوشیں افسانہ نہ لکھتگے۔ یا آئی ءِ شعر چنچکاں، گڑا بیت کہ چیزے شعر بہ باں۔ بلے علی عیسیٰ ءِ ہمے کار کہ آئی ءَ سید ہاشمی ءِ کتابانی چاپ کنگا کتگاں، آ آئی ءَ را یک مزنیں کردارے دیاں۔ شما اگاں سید ہاشمی ءِ کتاب ونتگاں، شما بچارے، آہانی توکا نہ یک زبرے، نہ زیرے، او نہ کہ جہلی و برزی گندگا کئیت۔ ما ہمے وڑا ایں کہ ما وتی جند ءِ کتاباں ہم چاپ کنیں، آن سرا کار کنیں، 19 کستے پروف غلطی کئیت، 25 کستے لفظ شارٹیں مئے کرا، ما وتی جند ءِ کارانا ہم کستے آ وڑا دلجمیا، آ وڑا محکمیا کت نہ کنیں کہ علی عیسیٰ ءَ پہ سید ہاشمی ءِ کتابانی سرا کتگاں، 20 رندا پروف کتگاں، شریں وڑے پروف کتگاں، و ہما وڑا کہ سید ہاشمی ءَ نبشتہ کتگاں، ہما رنگا مئے دیما آورتگاں۔ اے یک انچیں کارے کہ مارا گوشیں کہ استے بلوچ ءَ را یا بلوچی زبان ءَ را ہمے وڑیں کارانی ضرورت ایں، پرچا کہ ما پرسنل یا وتی جندا چہ در بیائیں، ما وتی ادارہانا مضبوط بکنیں، ما وتی کردارا مضبوط بکنیں۔ چونکہ سید ہاشمی ءِ یک شعرے کہ گال انگر و گال ترونگل و گال برتکگیں بیراں، گال تراپ کنیں ترمپ سچکانیں گل و گلکار، سچکانیں سسا گل و گلکار، بے گال ءَ نبیت کرد، نبیت، بے گال ءَ نبیت گپت، نبیت گپت، نبی کردار، گال انت کہ گپتار باں، گپتار باں کردار۔ تو علی عیسیٰ ءِ کستے گال، من نزاناں چطور آں، بلے کردار کستے مئے شمئے دیما درستانی کا دیما ایں۔ و مرچی کہ اے ادارہ ءَ ادا ما شما نشتگیں کہ علی عیسیٰ ءَ را داد دئیگ بوگا ایں، اے داد اصلا ہمے چیز ءَ را دئیگ بوگا ایں کہ یک مردمے ادارہ ءِ صورتا کہ کار کن، ادارہ جاتی صورتا کار کن، آئی ءَ را کستیں داد دئیگ بیتیں۔ او ما نوں اپریشیٹ کناں یا کہ من ستاہ کناں اے سنگتانی کہ علی عیسیٰ آہاں اے داد واسطہ گچین کتا و ہمے چیزا را کہ نی ما وتی ادارہاں مضبوط بکنیں و ہما مردماں مضبوط بکنیں کہ اپریشیٹ بکنیں، توسیپ و ستا بکنیں کہ آ ادارہانا دیمروی دئیگ ءِ کوشش کناں۔ و منی ہیالا کستے دگہ ما بازیں گپ علی عیسیٰ ءِ باروا و جت نہ کناں، چریشی ءَ چہ مستریں کہ آئی ءَ سید ہاشمی ءِ اکیڈمی کہ منی ہیالا وتی ایوکا تہنائیں جامیں کوپگاں داشتا، مردم اتکگاں، مردم شتگاں، بلے علی عیسیٰ ءَ کستیں آ ادارہ ءَ را شریں وڑیا داشتا۔ دومی کستے علی عیسیٰ سید ہاشمی ءِ، بیگ محمد بیگل ءِ، ظفر علی ظفر ءِ، جی آر ملا ءِ نزیکیں مردمے بیتا۔ و ہر وہدا کستیں آ سنبھالتگ انت۔ اگاں شما دیوانیا، مجلسیا یا جاگہیا علی عیسیٰ ءَ را دیتا، گڑا تو دیتا کہ ہمے مردمانا سنبھالگا ایں۔ اے یک بلاہیں کردارے کہ تو وتی ہما ہیروز ہستاں، تو ہما کہ وتی لبزانکی سر ہستاں، آہانا تو چون سنبھالے، چون آہانا کستے دیما برے۔ گو کہ اے کارا باز تحمل لوٹی، باز اوپار لوٹی، و علی عیسیٰ ءَ کستے وتی شخصیتا گوں، وتی ہما فقیرانہ شان و فقیرانہ تبا گوں اے کردار یک جوانیں وڑیا مکمل کتا۔ تو ما ہمیدا وتی گپاں گونڈ گراں و ما یک رندے پدا واجہ علی عیسیٰ ءَ را اے گپا ساڑاہاں کہ آ فردی کاراں گیشتر ادارہانا مضبوط کنگا ایں، ادارہ جاتی صورتا کار کنگ ءِ کوششا ایں و کوشش کنگا ایں کہ ما شما درست ہمے فکر و ہمے ہیال نیمگا بیائیں۔ دومی ما وتی کہ ہما ہیروزاں، وتی شاعراں، ادیباں، سماجی کارکناں یا اے دگہ مردماں ہم بسنبالیں، آہانی دیمروی ءَ گون ببیں گوں۔ و ما یک رندے پدا گوشاں کہ اے داد مرچی ہما چیزے اظہاریں یا درشانیں کہ ما فردانی بدلہ ءَ ما ادارہانا کستے اہمیت بدییں۔ منتوار۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔